السلام علیکم، امید ہے سارے دوست خیریت نال ہوسن۔ میں ہاں صابر حسین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل مائی سرائیکی ولاگ۔ جئیں دوست میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا ہویا، میرے چینل کوں سبسکرائب چا کرو، تے اوندے بعد شروع کریندے پیوں اڄ دی ویڈیو۔ اڄ دی ویڈیو دے وچ سب توں پہلے چیز ݙسݨ میں تساں کوں اے چاہنداں کہ اے جیڑھی ݙو نمبری اڄ کل تھیندی پئی ہے، ٻہوں زیادہ تھیندی پئی ہے پورے پاکستان دے وچ۔ ݙو نمبریاں تاں اونویں ٻہوں زیادہ ہن، اوندے وچ پہلے نمبر دے اتے اڄ کل جیڑھا مسئلہ چلدا پئے، او اے چلدا پئے کہ ہر بندے کوں میسنجر دے اتے، واٹس ایپ دے اتے فیک I D بݨا کے تے رابطہ کیتا ویندا پئے کہ اساں تیݙے فلانے دوست الیندے پیوں، فلانے اساں تیݙے رشتہ دار الیندے پیوں، اساں ایں ٹائم مصیبت دے وچ ہوں، اساں ایں ٹائم مجبوری دے وچ ہوں، اساں کوں پیسے ضرورت ہن، جلدی جلدی جتنا تھی سڳدے توں اساں پیسے بھیج۔ ایہو میسج میݙے آپ دو وی کل پرسوں ہک آئے تے میں ایکوں اگنور کیتے، کیوں جو اے ڳالھ میں پہلے وی تھوڑی ٻہوں سݨی ودا ہامی۔ تے ٻیا ہک میرا قریبی دوست وی ہے، رشتہ دار وی ہے، تے اوندے نال کل اے مسئلہ تھی چکے۔ تے اوندے کوئی میں پوری تفصیل تاں اوندے کیں جݨ تک کائنی پچھ سڳیا، تے ہݨ اوندے کیں میں پچھساں۔ تھوڑی ٻہوں اوندے بارے میکوں معلومات ملی ہے کہ اونکوں فون کیتا ڳئے یا اونکوں فون کیتے نے یا میسج کیتے نے یا میسنجر دے اتے یا واٹس ایپ دے اتے کہیں طریقے دے نال جو بھئی اساں تیݙے فلانے دوست، فلانے یا رشتہ دار اساں الیندے پیوں، اساں ایں ٹائم مصیبت دے وچ ہوں، جلد از جلد توں اساں پیسے بھیج تے بعد ہی رابطہ کریسوں۔ اوندے کنے جتنا جلدی تھی سڳے اوں فوراً پیسے بھیڄن، بعد ہی پتہ لڳے جو ٻیلی اے بندہ، اے ٻیلی فیک کوئی ہا تے او آپ بندہ اصل نہ ہا، جیڑھے دا ناں، جیڑھے دا میکوں ݙسے سی ٻیلی میں فلانا الیندا پیاں۔ تے بعد ہی میکوں پتہ لڳے جو بھئی اے میکوں چونا لڳایا ڳئے۔ تقریباً 1، 1.5، 2 لکھ روپے دا اونکوں چونا لائے نے۔ اساں کوشش دے وچ اونکوں ریکوری کراوݨ دے وچ، ݙیہدوں آپیں جو کیا بݨدے، اڳوں ہے تے مشکل کہ ریکور تھیون۔ بقایا تساں سارے دوست اپݨا احتیاط کریسو۔ شکریہ۔ دوستو، کافی جیڑھا تھیندے میں تساں کوں آہدا کھڑام کہ میں تساں کوں دکان ݙکھلیندا، اپݨی دکان ݙکھلیندا پیا، پہلے نمی ݙکھال سڳیا، تے اڄ تساں کوں اپݨی دکان میں ݙکھلیندا پیا۔ بھرا وی میرا تے منشی وی ڳئے ودن نماز دے اتے، جمعے دا، جیویں کہ تساں کوں پتہ ہے جمعے دا ݙینہوار ہے اڄ۔ اے ہے دکان الحمدللہ میری۔ اے گاݙیاں شاݙیاں کھڑیاں تے انہیں سامان وی لے ڳئے تک۔ سیٹنگ شیٹنگ ساری ٻہوں ساری خراب تھی پئی ہے، اتنا ٹائم نہیں ملدا اینکوں سیٹنگ سدھی سویں کروں والا۔ کیا بیٹھے کرنا؟ روٹی لینا بیٹھا ہوں، بھوک لگی۔ روٹی آئی، بھوک لگی، ویڈیو وچ بیٹھا ہوں۔ کیوں بیٹھی ہے؟ آلساں بݨا، نندر ہی بیٹھی ہے۔ نہ، نہ، آج تھوڑا عجیب طبیعت ہے میری، کیفیت ہے میری۔ خیر ہے۔ بغاوت تھی 10 روزہ ہے۔ اچھا۔ سمھݨ اٹھݨ دا ہک طریقہ روٹین ہے۔ اچھا۔ رات کیڑھے ٹائم ستا ہیں؟ رات 2 بجے ستا۔ 2 بجے ستی؟ ولا روزہ رکھتے ہیں؟ نہ، نہ۔ روزہ کیتے ولا اٹھی؟ کیڑھے ٹائم؟ 4 بجے اٹھی۔ 4 بجے اٹھی؟ 4:15۔ ولا؟ نماز پڑھی ہے، روزہ رکھ نماز پڑھ، رات کو 11 بجے۔ 11 بجے اٹھی ولا؟ ولا؟ کپڑے شپڑے وتا تھا، لائیو سی گیا۔ تو وجہ والا واپسی۔ آواز کانی نہیں پئی۔ ہیں؟ میری آواز کانی نہیں پئی کیا؟ ہاں، زور دا لانا ذرا۔ ہاں، ادا مارکا روزہ ہی جا کے سستی تے بیٹھی۔ تے گلا ہی بہہ ڳیا۔ ساہ نہیں نکلدا۔ مطلب تو نماز پڑھی تے 1 بجے اتھے ہی۔ ہاں۔ کوئی مسیت وچ۔ ہوں، اتھوں اتھے ہی آ پھر تائیں ڳیا بیٹھوں۔ تیری مہربانی یار، ٹائم ݙتی سکوں۔ اللہ سئیں مہربانی کرے، جلدی اللہ خیر کرے۔ روزے گزر ونڄن، بہت تھک تھی ڳئے۔ ہک بندہ کھاوݨ پیوݨ دا شوقین ہوندا، او تے رل ڳئے۔ مارکا اے تے حالات نے سرے یار دے انصر دے۔ 10 روزے بعد میں کوئی پورا کر سکے۔ کل یار تیرا موٹر سائیکل میں کن منگے سی۔ جیلے میں بینک ڳیا ودا ہامی۔ موٹر سائیکل لے آنے گوشت گھنݨ ونڄ۔ ڈیلی گوشت کھڑا کرنے۔ کیوں کوئی مہمان شمان ہے نا آپ؟ آپ بھی ادھا کلو ہوندے جو ساری چنگی تھی ویندی، لکھ ساری شوربے 10۔ گوشت کتنا گھر دوستاں دی۔ ککڑ ڳئے نے؟ ککڑ یار سخت ہے، نہیں بݨدا، اوکھا بݨدا۔ اساں تے اساں کوں تو وہ چس ݙیندے تو۔ گوشت ادھا کلو کتنے دا ہے؟ 800 روپے۔ اچھا۔ 1000، 1200 دا ککڑ چنڳا ملدے۔ اے کیا تھا بیٹا، یہ نیندر آئی بیٹھی ہے؟ سستی تھی بڑی، دماغ کتا بیٹھے، میں جاڳدا بیٹھا، کی کھلیا۔ ہاں لگے یار، اے اچھی طبیعت تھی بیٹھی ہے۔ بھوک لڳی۔ جیڑھی بیکری والی میری دکان ہے، او اونکوں یا میں لینا، ایندی زراعت دی دکان لینا، زراعت دیاں چیزاں جیڑھیاں ہن او رکھینا۔ یا اوں کڑے او گھن واپس تے میں ولا بیکری یا چلینا، بیکری the system ہے۔ اے دکان وی ہوسی۔ کیا مشورہ ݙینا؟ اے ٹپا ہے تے کھانا مار سہی۔ ہاں، بندے وی اجرا کانی کم آندا۔ اینی زیادہ بندے کم آندن یا کشا زیادہ پیسے کم آندن۔ بھاویں زراعت دا سامان ہوئے، بھاویں بیکری ہوئے۔ ہک بندے نال نظام چنڳا چلدا۔ اتھاں جیڑھا کم کرو، سیکوں تاں لڳا ویٹھے روزہ۔ مطلب ساکوں لڳا ٻیٹھے روزہ۔ اساں مولوی دے اذان ݙے تے بکھ لڳی ٻیٹھی۔ میکوں پہلے روزے کائنی لڳے چا، پتہ ہے۔ اڄ میکوں لڳدا، میکوں اڄ۔ میکوں اڄ کائنی لڳدا پیا۔ پہلے کائنی لڳے، ݙو ترے ݙیہاڑے جیڑھے ہݨ وچ گزرے نا، اے وی سارا ݙینہہ پہلے صحیح گزردا۔ آخری جیڑھے ٹائم ادھا گھنٹہ، گھنٹہ رہندا پیا ہوندا نا، اوں ٹائم وی تھوڑا بہت روزہ لڳدا۔ اوں ٹائم وی جئیں سمجھ 1 منٹ، 1 گھنٹے زیادہ گزردا۔ باقی ݙینہہ سارا الحمدللہ صحیح ٹائٹ گزردے، کوئی پتہ ہی کائنی روزہ۔ میں ایہو گھنٹہ ݙو ہے، میں سمھاں، میں منٹی ہوئی سی۔ ہݨ توں کیا کریں، سمدیں؟ نہ، سمدا نہیں۔ ہاں۔ کیڑھے؟ ٹائم کیا تھیا ودے؟ 2:30 ہے۔ ٹائم 2:30 تھیا پئے۔ توں جل میں آ ویندا، تقریباً 3:30 بجے میں ہی آندا ہی۔ ٻیٹھا ہوسیں اتھائیں۔ ٹھیک۔ جا دیں کوئی تصویراں شصویراں نہیں کوئی ݙیاں۔ اڄ تمہاری پہ ہک بندہ آیا تے خط چٹ تے ایہو کپڑے جوڑا گھندی۔ میں کہیا تیکوں ہݨ تے حال اتنے حالات خراب ہے۔ تاج ڳالھ ݙتی۔ میں کہیا بندے فون مارے، پہلے بیٹھے نو ڈگی۔ جا تصویراں ودھیاں نے کی؟ جا ہݨ کݙاں نکلݨا پئے ساکوں توں؟ اچھا۔ ہاں۔ لیلا کھوانا تاں جا نکلیسیں۔ ہاں، لیلا کھا گئی عید وار۔ روٹی شوٹی کھا، ہاں۔ نماز شماز پڑھ، سدھا تک سدھا نماز پڑھتے ہو تو 10 بجے، 11 بجے ناشتہ کر۔ اچھا۔ حال چال کی؟ ہک ٻئی شے ہووے وچ، مٹھی شے ضرور بݨے، کسٹرڈ۔ ہاں، کسٹرڈ ہو، کھیر مکس نہ ہووے۔ کسٹرڈ، کھیر مکس، اے مزہ ساکوں ݙاں کائنی آندا، اساں سادے بندے، اساں سادے کھاوݨے کھاوݨے۔ بیکری دی مٹھائی تاں کوئی چنڳی کھولیسوں۔ نہ، نہ، او مٹھائی میں آپ کھا کے کسٹرڈ کھاوݨی ہے۔ ݙیکھو سئیں دے حالات ہیں۔ آہدے میکوں لیلا کھوالو تاں ساکوں میں جا نکلیندا، میں جا نہیں نکلیندا۔ ہاں، لڳا میں اڄ وزن کیتے، او تو 500 کلو، 500 گرام بچا کھڑا ہے۔ جا چوکھے کمرے شمرے بݨائے نہیں۔ جا چوکھے کمرے شمرے بݨائے۔ چار پنج کمرے۔ چلو اڄ ایہو کریں، خالی ٻوجھے کٹے کوں یاد کریں، چاں والے جیڑھے ہوندن نا وݙے۔ سوہݨی۔ اے چاتی السوں بسترے سوݨی جیڑھے ہن، اڄ کل پیندے اوہ کن سے سیت نہ کن، کمبل شمبل ہی گزارا تھیندے، انہیں کوں ٻوجھیں وچ پار کے سویں دھوڑ مٹی تھی ویندی۔ ٹھیک ہے، اور بارک چھٹی کوں سائیں، ماٹے مگیر یار، دوسا ہے، گٹا ارگیں چھ والی، چاہ والی مزائیں کے آستا۔ دوسا ہے مارکیٹ دے، او دا کارا دے۔ چھوہر کم شم کٹھے کرے نا۔ ہاں۔ میں کہنے خرچہ پاݨی ݙے، اپݨی تنخواہ وچوں بݨے نہ بݨے کشا، انہیں کوں تنخواہ لے میں کہنے۔ ویڈیو ݙسݨا پیا میں کمران دا۔ کمران دی ویڈیو کیڑھے کیوں دے ڈائیلاگ اے۔ پہلے ہݨ ہی کرݨا۔ کھانا ہے میں پورا چا۔ یار اتنا کتھے ڳولا ہے؟ اے سارے نے پرمیشن گھروں گھن ہے، میں نہیں پچھا ویندے۔ یار لے۔ یار بات رو۔ واہ یار واہ۔ کامران خان، متاں توں اساکوں ولا کل کوں گلہ ݙیویں، آکھیں میریاں ویڈیو تساں کانویں ݙیہدے ہوندے، تیرے ویڈیو اساں ݙیہدے ہوندے، اے عمران خان دے کٹھے ٻہہ ڳئے نہیں۔ توں اسے نے ݙٹھیاں کر۔ اسے دیاں ویڈیو یار، دل آکھے ہوندیاں تے ݙیکھے، دل نہ آکھے تاں ہݨ اساں اوکوں تنگ نہیں سے کریندے۔ نواں حال ہے جا۔ کیا نا؟ اسلم کوں 2 لکھ روپے دا کل بندے چونا لائے۔ اسلم۔ حال ملے؟ کیا نام ہے؟ اسلم کوں، آپ کوں نا، اسلم دا یار دوست ہے سنگتی۔ ارشاد کوں؟ ہاں۔ ہاں۔ اوندے بھرا کوں کہیں فون کیتے میسنجر دے اتے۔ میں تیرا فلانا یار دوست لیندا پیا، ہا کوئی ٻیا تصویر میں ہوں بھیج دیا۔ تے میرے پیسے بھیج ہک 2 لکھ روپے۔ 2 لکھ روپے ہک بھیج میرے، میرے کوئی ویزے دا مسئلہ ہے، میرے کوں لازمی کم آندے، 2 لکھ روپے بھیج، میں اوندا ݙیوݨے، ویزے دا میرا مسئلہ ہے، جیویں کر میری چند منٹ وچ بھیج، ہاں۔ ایمرجنسی ہے۔ ایں اسلم کوں ہک 2 لکھ روپے بھیج بلی ایں اکاؤنٹ دے وچ، اوں کول اکاؤنٹ گھن تے ݙتے۔ اسلم 2 لکھ بھیجے اوندو، اوں ولا فون کیتے 1.5 لکھ روپے ٻیا بھیج۔ اوں ولا پچھے صلاح کیتی، کہیں نال پچھے سی، پتہ نہیں کیا بلی 1.5 لکھ ٻیا منگدا پیا، فلانا یار دوست ہے، بلی بھیجاں نہ بھیجاں کیا۔ ٻنے ولا اوں کوں کہیں مشورہ ݙتے، یار، اے تے بلی ہو سڳدے کوڑ ہوئے، پہلے اوندے نال توں الا، جیڑھا نمبر ہے پرانا، تیں کہ اوندے توں فون کر، رابطہ کر، اوں کوں پچھیں سہی جو بلی او کیا آہدے، حقیقت ہے کوڑ۔ اوندے نال لائے سویں کہ کانا، میکوں کسے دا پتہ کائنی، نہ میں کہیں کوں آکھیم، نہ میں سوکوں آکھیم، نہ میکوں پتہ کہ۔ ولا اوں پرلے نمبر ہی بلاک کر سٹے، موبائل اپݨا بند کر کے۔ ولا انہیں اکاؤنٹ چیک کروائے، پرلا اکاؤنٹ دے جو پیسے اپݨے کٹ ختم کر۔ اے حال والے۔ دکھ ہے، رمضان شریف ہے نا، کہیں کوں تے بہرحال کوشش کرے بندہ اپݨے پاسوں احتیاط کرے، ہاں۔ جیڑھے کوئی بھرا دوست ہن، سارے کوں اے پیغام لازمی کرے۔ ہاں، ہاں۔ بھئی پیغام کہیں توں کوئی کال آندی ہے، کوئی میسج آندے، کوئی کش آندے، اپݨا اے خیال لازمی کرے۔ انسانیت واسطے پیغام، سچی ڳالھ بندہ کرے۔ انصر خان، عمران کیا آہدا ٻیٹھے؟ او آہدے میری پہلی کمیٹی کڈھواؤ تے میں ولا ݙیندا انصر کوں۔ انصر دی شادی کروینداں ولا انہاں پیسے نال۔ انہیں پیسے انصر اے میکوں ہیں ویڈیو دے وچ کمنٹ دے وچ لازمی ݙسیسیں، سچ آہدا پئے یا کوڑ لیندا پئے۔ انصر، کمیٹی نکلدی پئی نا پہلی پہلی ہے، ہݨ رمضان شریف وی تیری شادی کریندے پیوں، سݨی کہ نا ولا انہاں وا تک ہے، نمی کریندا ڳولا، گرمیاں آندیاں پن۔ اڳلے سال وی عمران آکھیا سئیں کمیٹی میری پہلی کڈھو تے میں ایندے انصر دی شادی کروینداں۔ کمیٹی دی ایندی پہلی کڈھی ہاسے، شادی تیری اڳلے سال ہی کائنا کروائی ہاسی، ایں سال وی اوہو کوڑ تے نہیں ماری کھڑا، ݙسیں میکوں لازمی کمنٹ تے۔ تے اوندے بعد کامران خان، عمران ہݨے میکوں حال ݙیندا پیا جو کامران آہدا کھڑے آ اݙے کٹھے ویڈیو بݨیندوں، میں کہ نہ میں ویڈیو دے وچ آ سڳدا نہ میں ہلا سڳدا۔ تے ہݨ اینکوں آہستہ آہستہ اتھائیں میں ہیلا کریندا پیاں سی کیمرے دا۔ اے اتھائیں ہیلا تھی ونڄے، اوندے بعد ولا پچھے اینکوں ویڈیو دے وچ پاویں لازمی۔ ٹھیک ہے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ روزہ کھول کے جلے مجھاں پی ٻاہنو۔ نماز دی توفیق سوکھے تھیندی کائنی، روح تے سم تھیوں وی تھئی۔ ہیں؟ اللہ مالک۔ اٹھی روزہ نماز تو اٹھی۔ ویورز، نماز پڑھ کے تے والے مکان دے اُتے۔ تے مارکا سارے ٻال دے وچ ہن، جیویں روزہ کھلن دے اٹھے تے ڳئے پئے، نماز ونڄ پڑھی سے، برتن وغیرہ اونویں دے اونویں تھئے پئن تے۔ سب توں پہلے تاں میں انہاں کوں اتھوں چا گھناں، اوندے بعد ولا پچھے ملدوں۔ نہ توں کلیاں کلیاں مال تے کیوں کھادی، میں کیوں ݙساں توں؟ کھا توں۔ نہ کوڑے۔ چوری چوری ہووی۔ ہاں۔ ݙسی سک میں مال تے کھاندا پیاں۔ ݙسݨ the time کر جاندا۔ جی ݙسݨے پوجا۔ اچھا۔ ہاں۔ توں قابو تھی وا توں۔ اچھا، نہیں، اچھا، سری وی ترے لاتن خیر ہے۔ دوستو، امید ہے تساں اڄ دی ویڈیو سری اچھی لڳی ہوسی، تے اگر ویڈیو اچھی لڳی ہے تے ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر لازمی کریسو، تے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ تے اڄ دی ویڈیو کوں اتھیں ختم کریندے پیوں، ولا ملسوں اڳلی ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔